شیون امره خیلی خاطره دارم. شیون کی وقتی امویی بخانه کلی گب زه‌ییمی. ایتأ روز بیدم بمو غازیان. بعد شیون کی ایتأ شعر بوگفته خیلی قشنگ. بعد بوگفته بارور انزلی هم هتویه، دایم دوکانٚ میزٚ پشت هلویه. بوگفتم ری چره بوگفتی بارور هتویه، دایم دوکانٚ میزٚ پشت هلویه؟ ری فووسته آشغالانه ولو گیدی، کاسه میان پلایه پلو گیدی، ولو پلو کلمه‌یٚ فارسیه، کفشٚ رودشکا کلمه‌یٚ روسیه. آشغال نییم اوجور کی ولو ببم، شاعر نییم مثلٚ تو جلو ببم. وا بدأنی تی دوستم بارور، ایروز آیم تی خانه ورته بر. گم تره می امرأ اگر همدمی، ده وا گیلکی شعر بیگی فومنی. محمدٚ نام بوگفتی فارسی، شیون تی نامه بوگو گیلکی. ری دوشمن تی حالٚ مالا بردن دره، به جای شیون تو بزن ایجگره.